السلام علیکم، سینے کے جی اردو، سبق نمبر 4، صفحہ نمبر 16، رب زدنی علما، ز آ ز آ آ غ آ غ ف آ ف ک آ ک ک آ کا. آپ کو پہلے ک کی صحیح شکل اس کے ساتھ لکھیں گے ہم، یہ شکل آ کے ساتھ جوڑی جاتی ہے. اسی طرح سٹک والے گ کی شکل بھی گول ہوتی ہے جوڑتے ہوئے، گ آ گا، ل آ لا، لیکن ل کے ساتھ آ آخر میں نہیں، اس کے درمیان میں لکھا جاتا ہے. م آ ما، ن آ نا، و آ وا، ہ آ ہا، ی آ یا.